قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. خدا در انتظار حمد ما نیست، محمد چشم بر راه ثنا نیست. محمد از تو می‌خواهم خدا را، خدایا از تو حب مصطفی را. سلاطین دنیا و شاهان عالم، نیرزند موی بلال محمد. بلغ العلا بکماله، کشف الدجی بجماله، حسنت جمیع خصاله، صلوا علیه و آله۔ درود شریف بوانیں۔ اللهم صل علی سیدنا۔ عزیزان محترم، قابل قدر و قابل صد احترام دوست و واجہ و بزرگاں، رب ذوالجلال خالق کائنات بے مثل و بے مثالیں کتاب قرآن مجید فرقان حمیدہ چی چندی کلمات بینات تلاوت کنگ و اشکنگ شرف و سعادت کہ مارا نصیب بوت۔ اللہ تبارک و تعالی بارگاہ دعا انت کہ رب ذوالجلال ہر وقتا وتی پاکیں کتاب قرآن مجید وانگ و گوشدارگ، سمجھگ و سمجھینگ و پورئیں قرآن سرا اللہ تبارک و تعالی مارا درستا عمل کنگ توفیق بدنت۔ اے آیت مبارکہ حوالہ مفسرین کرام فرمائنہ کہ اے آیت شب قدر متعلق انت، بلے بعضی مفسرین ہمیں نوشتہ کتگ کہ اے آیت تہا اللہ تبارک و تعالی شعبان المعظم 15می شپ کہ شب برات گوشگ بیت، اے آیت ہمشی حوالہ انت۔ اور رب ذوالجلال پاکین و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم امت سرا اللہ تبارک و تعالی انچو کہ ایدگہ انعامات و احسانات فرمائینتگ انت، ہمے پیما رب ذوالجلال خالق کائناتا وتی محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سرا اے احسان، اے کرم، اے مہربانی فرمائینتگ کہ شعبان المعظم 15می شپ وڑیں شپے اللہ تبارک و تعالی اے امتا را عطا فرمائینتگ و مقرر فرمائینتگ، تاکہ تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم امت ہما افراد کہ آہاں بازیں گناہانی سببا وتی نامہ اعمالا سیاہ کتگ، اللہ تبارک و تعالی آہانا اے وڑیں بابرکتیں، مبارکیں، فضیلت والائیں، شرف والائیں شپ عطا فرمائینیت، تاکہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم امت گناہگاریں افراد وتی گناہانا اللہ دربارا اے بابرکتیں شپ تہا معاف بکنائینا۔ شعبان المعظم بے شمار فضیلت اللہ پاکین و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم بیان فرمائینتگ۔ تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمانی، اذا كانت ليلة من نصف شعبان فقوموا ليلها وصوموا يومها۔ تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم فرمائیں، وہدی کہ نصف شعبان شپ بیت، 15 شعبان شپ تہا اللہ پاکین و در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمائیں، شپانا قیام بکنے، نوافل بوانے، وصوموا يومها، اور اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم فرمائیں، پدا 15 شعبان روچا روچگ بدارے۔ تاجدار دو عالم، سردار دو جہان، امام الانبیاء، امام الاتقیاء، امام الاولیاء، آمنہ لال، عبداللہ لخت جگر، ساقی کوثر، شافع محشر، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم، شعبان المعظم معمولات بارہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، یک شپے من محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تلاشا در اتکوں، من دیست کہ اللہ پاکین و در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم رب بارگاہ اوشتاتگ، نماز وانگائیں اور اللہ پاکین و در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اے شپ نماز تہا ما گندگاؤں کہ تاجدار دو عالم سجدہ تہا سرا بارت، ما انتظار تہا اوں چارگاؤں کہ اللہ پاکین و در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم چہ سجدہ چہ سرا را چست نہ کنگائیں۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی، من ہمیں خیال کو کہ اللہ پاکین و در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم بلکہ وفات بوتا، چہ دنیا ہا چہ شتگ۔ ما ہمیں شک بنیادا شتوں واجہ نزدیکا، اللہ پاکین و در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سجدہ تہائیں۔ من محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم پادے لنککارا گت سرینت۔ سرینگا من چاری آ پادے لنکک سرگائیں، حرکت کنگائیں۔ نوں من مطمئن بوتوں کہ تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم ہست و حیات موجود ہیں، وفات نہ بوتا۔ تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وہدی کہ نمازا چی فارغ بی، بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا گو عرض کنگ لگی، اللہ پاکین و در پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمانی، اے عائشہ، تو ہمیں گمان کتگا کہ من محمد تئی حق تلفیا کنگا ہوں۔ تاجدار دو عالم خدمتا بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی، یا رسول اللہ، منی خیال اینا، خدائے قسمی کہ منی گمان ہمیشہ کہ تو چہ اے دنیا ہا رخصت بوتگ و شتگے۔ اور وہدی کہ اللہ رسول سجدہ تہا بی، بی بی عائشہ پادا کہ سرینی مطمئن بی، نوں وتی گوشا کاری اللہ پاکین و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سرے نزدیکا کہ اللہ پاکین و دریں پیغمبر چی گوشگائیں۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنیت، تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نزدیکا وہدی کہ من شتوں گوش دارگا لگتوں، اللہ پاکین و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم رب گونا التجا کنگائیں، اللہ بارگاہ درخواست کنگائیں، رب دربارہ دعا لوٹگائیں، اللہ دربارہ چی دعا لوٹگائیں؟ اے رب ذوالجلال، اے خالق کائنات، من ترا چی پناہ لوٹاں۔ اے رب ذوالجلال، تئی غضبا چی بچگ لوٹاں۔ اے رب ذوالجلال، اے خالق کائنات، تئی رضا اور خوشنودیا لوٹاں۔ تاجدار دو عالم سجدہ تہا وتی ربا را راضی کنگائیں۔ شا معلوم بو کہ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم لہتے اعمال شب برات شپا ثابت آں۔ اے مروچیگیں شپ کہ پیداکیں، اے شب برات شپے۔ اور اے روچ 14 شعبان روچے، مروچیگیں روچ۔ شپ 15 شعبان شپے اور شنبے روچ 15 شعبان روچے۔ اے ہمے روچے کہ تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آئی فضیلتا بیان کنگائیں۔ معلوم بو کہ اے شپے تا تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم رب ذوالجلال خالق کائنات را راضی کو سجدہ تا۔ اللہ پاکین و در پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم رب غضب و ناراضگیا پناہ لوٹت سجدہ تا۔ اللہ پاکین و در پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سجدہ تا رب ذوالجلال خالق کائنات دربارا فریاد کنگائیں اے شپے تا۔ اور تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمائیں، اے ہما بابرکت شپے کہ اے شپے تا رب ذوالجلال خالق کائنات رحمت اللہ حکما گوں دنیاوی آسمان سرا اللہ رحمت متوجہ با اور رب ذوالجلال خالق کائنات نیمگا آواز دیگ بی، ہست گناہگارے کہ آ وتی گناہانی معافیا بلوٹی۔ منی رب ذوالجلال خالق کائنات اے شپے تا وتی گناہگارے بندے گناہانا معاف بکنا۔ ہست مصیبت زدئی کہ وتی مصیبتانی پریشانی دوری دعا بلوٹی۔ منی رب ذوالجلال خالق کائنات آئی پریشانی دور بکنا۔ ہست چشیں بندئی کہ منی رب ذوالجلال خالق کائنات دربارا رزق درخواستا بکا، ما آئی واسطہ روزی دروازگا پچ کنا۔ آواز جنگ بوگائیں، اللہ نیمگا متوجہ کنگ بوگایا۔ اللہ رحمت دنیا آسمان سرا پورے سال گناہگار اللہ رحمتانی پٹ لوٹے تایا اور اے مروچیگیں شپے تہا اللہ رحمت گناہگارانا پٹگائیں۔ اللہ رحمت گناہگارانی دروازگا ٹکگائیں۔ بیائے چے لوٹے؟ رب نیمگا ترا توار جنگ بوگائیں۔ چے کمی ہے؟ بیماری دوری دعا لوٹے۔ منی رب ذوالجلال خالق کائنات تئی بیماریا دور کنا۔ اگر تو منی رب ذوالجلال خالق کائنات دربارا اولاد دولتا لوٹے، منی اللہ تبارک و تعالی اولاد نعمتا دیا، منی رب ترا توار جنگائے، تئی گناہگاریں زبان ہر وقتا منی رب ذوالجلال خالق کائنات رحمتا توار جنگایا، بلے من رب ذوالجلال خالق کائنات رحمتانا حکم داتا، مروچی منی اللہ رحمت ترا توار جنگایا۔ اے ہما بابرکت شپی کہ تاجدار دو عالم آمنہ لال عبداللہ لخت جگر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ بی بی عائشہ صدیقہ جست کا، اے عائشہ، تو زانے کہ مرچی شپ کجام شپے؟ تو زانے کجام شپے؟ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانی، اللہ اور اللہ رسول بہتر زانا۔ تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمائیں، اے ہما شپے کہ اللہ رحمت بندہانی نیمگا متوجہ با، اے ہما شپے کہ بندہانی اعمال اللہ دربارا پیش کنگ با، اے ہما شپے کہ رب ذوالجلال خالق کائنات دربارا صالح اعمال کہ اللہ دربارا پیش کنگ با۔ رب ذوالجلال خالق کائنات دربارا ما ہمے لوٹاں کہ منی اعمال وہدے کہ اللہ دربارا پیش کنگ با، آ ہمے حالتا پیش کنگ بباں کہ من روچگے تہا ہوں، من روچگے تہا ہوں، منی اعمال اللہ دربارا پیش بباں۔ اے ہما بابرکت مبارک شپے اور تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وتی امتا را ترغیب داتا، وہدی کہ اے شپ کے شپا اللہ راضی بکا۔ ماہ رمضان دیما پیداکی، 15 شعبان درمیانے، ماہ 15 شعبان، ماہ درمیانی شعبان المعظم۔ اور آؤکیں ماہ رمضان المبارک ءِ ماہ ایں۔ مسلماناں، مئے گوں شمئے رب ہمے لوٹی کہ من و تو وتی نامہ اعمال ءَ گناہاں چہ سیاہ کتگ، من و تو رمضان ءِ استقبال ءَ بکنیں، اے بابرکتیں شپاں قیام بکنیں، اے شپانی تہا نوافل بوانیں، قرآن ءِ تلاوت ءَ بکنیں، وتی رب ءَ راضی بکنیں، وتی گناہانی سیاہی ءَ بشودیں۔ آؤکیں ماہ کہ رمضان المبارک ءِ بابرکتیں ماہ ایں، آ ماہ ءِ تہا اللہ تبارک و تعالی مئے اعمال ءَ حسن ءِ سرٹیفکیٹ بداں۔ بہترین خوبصورتی ءِ سرٹیفکیٹ اللہ تبارک و تعالی اے اعمالاں مئے نصیب بکاں۔ اور اے روچ اللہ مقرر کتگا مئے گناہگارانی واسطہ، خطاکارانی واسطہ، سیاہکارانی واسطہ۔ من و تو وتی تعلق ءَ اے بابرکتیں شپا گوں اللہ مضبوط بکنیں۔ اور اللہ ءِ دربار ءَ دعا بلوٹیں، توبہ و استغفار بکنیں۔ ہرچی کہ گناہ کتگ، رب ذوالجلال خالق کائنات ءَ اے موقع گناہگاراں داتگ کہ اے شمئے واسطہ موقع ایں، شما اللہ ءِ رحمتانی خزانہ ءَ لوٹگ لوٹے، لوٹت کنے۔ اور آئی ءِ خزانہ ءِ تہا ہرچی لوٹے، لوٹت کنے، لوٹگ شمئے کارے، شمئے دامنانی پر کنگ آ اللہ ءِ کارے۔ فرمانی، کس چیز کی کمی ہے مولا تیری گلی میں، کس چیز کی کمی ہے مولا تیری گلی میں، دنیا تیری گلی میں، عقبیٰ تیری گلی میں۔ آ رب ذوالجلال دیگ ءِ واسطہ تیاریں، مفتا داں، ترا چی قیمت نہ لوٹی، سودا بازی نہیں، تو بیا منی اللہ ءِ دربارا اور وتی ندامت ءِ ارسانا برے، وتی گناہانی سرا پشومانی ءِ اظہارا بکا۔ منی رب ذوالجلال خالق کائنات، اے منی بندہ، منی اللہ ترا وتی رحمتانی آغوش ءَ زورگ ءِ واسطہ تیار ہو۔ آہگا دیر لگی، تئی معاف کنگا دیر نہ لگی۔ یک ماتے کہ چکا گوں ناراض بہ بی، آ چک کموکی گرے فریاد کاں، آہ و زاری کاں، کموکی ناز و نخرا کاں، آ مات فوراً چکے گونا راضی بی اور آئیا وتی بغلا کاں۔ علامہ حافظ ابن قیم رحمت اللہ علیہ یک بلائیں اللہ والائے گوستا۔ حافظ ابن قیم رحمت اللہ علیہ نوشتہ فرمائنی کہ من یک رندے یک گلی ءِ تہا روگا اتوں۔ ماتے راضی کنگا ٹیم لگی، ربا راضی کنگا ٹیم نہ لگی۔ من روگا تو گلی ءَ، من چارت یک لوگی ءِ تہا جنیں آدمی ءِ کوکار ءِ توارے، شورے۔ من اوشتاتوں، انتظار کنگا اوں، یا وہدے دروازگ لوگے پچ بو، من چارے یک گونڈے چکے، مات آئی ءَ را جنگائیں، تیلانک دیگائیں۔ درا برو درا، منی لوگے تہا تئی واسطہ جاگہ نی، تو نافرمان بوتگے، تو منی دلارا ریش کتگ، درا چہ منی لوگا۔ مات وتی چکا تیلانک داں، دروازگے دپا بند کاں۔ اے چک ہم غصہ ءِ تہا در کے۔ حافظ ابن قیم رحمت اللہ علیہ فرمانی، من چارگاؤں اے گونڈو روانے، یک اے گلی ءِ تہا روانے، ہما آخرا یک جاگاہے اوشتی، نوں چکا ترینی لوگے نیمگا، پدا پاداں ہمینگو کا رخا وتی، دوبارہ لوگے دروازگے دپا کے، دروازگ بندیں، ہمدا سرا ایر کن، بیچارہ ماتا ہنچو جتگا نوں سرگی نہیں۔ اے گونڈو ہمدا واب کپی۔ چم بند باں واب کپی۔ کمو دیرا بعد مات پہ وتی کاریا دروازگے دپا کے پچ کن، غصہ ای ٹھنڈا نہیں۔ تننگا تک سرد نہیں مات۔ اشیا ہمینچو عذاب کتا۔ مات پدا اے چکے سرے پٹاں گری چست کن، پدا من ترا نگو منی لوگے دروازگے دپا میا؟ من ترا نگو کہ من تئی شکل و صورتا چارگے واسطہ تیار نیاں؟ من ترا نگو کہ اے لوگے تہا تئی واسطہ جاگہ نی؟ گم کن وتی شکلا برو۔ اے چک گروگا لگی، گوشی، اماں جان، اولی رندا گندے تو منا تیلانک دات و کشے، ما ہم ہمے گوشتگا، فیصلہ ہمے کتگا کہ من نوں تئی لوگا نیایا۔ من شتو آ گلی آخرا، من سوچگا لگتوں کہ چنڈے نان ترا رسی، یکے دروازگا ٹکے دستا تالان کرے، چنڈکے نان تئی دیما یکے دور داں۔ اور ترا پہ ساہگی واسطہ یک گونڈے کاپرے ٹیپوئی، یکے وتی لوگے یک کنڈیا ترارا جاگہ داں، یک درچکے ساہگیا تو آرام کت کنے، یک مردمے ترا گندی تئی سرا بزگی بی، ترا جوڑے چمپل دات کاں، ترا یک لباسے دات کاں، لیکن آ مہر و محبتی کہ چہ ماتا چی رسی، آ محبت کجا چی کارے؟ اے اماں جان، من نوں فیصلہ ہمے کتا، تو ہرچی کنے بکن، ہرچی جنے بجن، من تئی دروازگا یلا نہ دیاں، نہ دیاں یلا۔ فیصلہ تئی دستا ایں۔ من بلے نہ رواں، منی فیصلہ ہمیشی، کشے شر، کلے شر، تیلانک دئے شر، من مرتو منی جاگہ ہمیشی۔ اے چک کہ فریاد لگی، اے گپانا جاں، ماتے دل نرم تری۔ اور چکا را گری بغلا کاں، وہدی کہ تو منی محبت سرا انچو یقین دارے، گڑا ما ہم ماتی ہوں، منی دل ای شات نہ بے تو منا کہ من ترا وتی لوگا چے بکشاں، تو ہرچی کنے بکن، لوگ تئی ہمیشی۔ اے ماتے محبتے، اور من تو اشکتا کہ اللہ گوں وتی اولادا چنچو محبت کن، چنچو محبت کن۔ اگر رب ذوالجلال خالق کائنات مولائے کریم عرش والائے مالک دربارا بیائیں، سر بہ سجود ببیں، سرا جال بکنیں، رب بارگاہ فریاد بکنیں، اللہ تبارک و تعالی خالق کائنات وتی بندہ گونا، ہما بندہ کہ آئیا رب را ناراض کتگ، ہما بندہ کہ آئیا خالق کائنات گونا بغاوت اعلان کتا، ہما بندہ کہ آئیا اللہ تبارک و تعالی احکاماتانا پس پشت دور داتا، ہما بندہ کہ آئیا مسیت نیمگا آہگا تیار نہ بوتا، ہما بندہ کہ رب قرآن دپے پچ کنگے واسطہ تیار نہ بوتا، ہما بندہ کہ رب ذوالجلال خالق کائنات بارگاہ پیشانی جال کنگے واسطہ تیار نہ بوتا، ہمے بندہ رب دربارا بیت، اللہ دربارا دعا بکا، دستانا چست بکا اور رب را راضی کنگے کوشش بکا۔ بادشاہ جرم مارا درگزار، بادشاہ جرم مارا درگزار، ما گناہگاریم تو آمرزگار، تو نکوکاری و ما بد کردہیم، جرم بے انداز بے حد کردہیم۔ اے رب ذوالجلال، اے خالق کائنات، تو بادشاہانی بادشاہ ئے، ما تئی کمزوریں بندہ، من تئی عاجزیں بندہ، من تئی ناتوانیں بندہ، گناہگاریں بندہ، منی کار گناہ کرگے اور تئی کار وتی گناہگارانی گناہانی بخشگے۔ اے اللہ، ما وتی کتگیں گناہانی سرا شرمندگی اظہار کنگا اوں، تئی بارگاہ آتکگوں، اے بابرکتیں شپے تہا، شب برات تہا کہ تئی رب ذوالجلال خالق کائنات محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ہمیں اعلان فرمائینتا کہ اے مروچگی شب برات شپے تہا رب ذوالجلال خالق کائنات منی قلب پسانی پٹانی برابرا اللہ تبارک و تعالی جہنمیا چہ جہنما چی آزاد کنت۔ اے اللہ، من تئی گناہگاریں بندہ اتکگوں، اے شپے تہا تئی دربارا وتی گناہانی معافیا لوٹگاں۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائیں، منی قلب پس آ علاقہ مشہورا پسانی رمگ اعتبارا سک باز پس ہستا۔ اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم فرمائیں، اے شپے تہا رب ذوالجلال خالق کائنات بنی قلب علاقہ پسانی پٹانی برابرا اللہ تبارک و تعالی جہنمیا چہ جہنما چی آزاد کن، جنتا دیم the. اے اللہ، مئے ناما ہما بندہانی تہا شامل بکن کہ آہانی نام جنتیانی فہرست تہا مانے۔ اے شپ بابرکت شپے، عظمت والا شپے، شان والا شپے۔ اے شپے تہا نفل بوانے اور کثرت گونا اللہ پاکیں کتاب قرآن مجید تلاوتا بکنے۔ قرآن مجید صرف اور صرف لوگے تہا ایر کنگے واسطہ نہیں۔ قرآن مجید صرف اور صرف مسجد واسطہ 10 قرآن، 15 قرآن صدقہ کو اور الماری تہا ایر کنگے واسطہ نہیں۔ تو نوکیں دکانے پچ کو، چندی حافظ قرآن، قرآن وانوکا کارے دکانے تہا، واجہ بیا خیر و برکت واسطہ ادا قرآن بوان۔ قرآن اے واسطہ نہیں، تئی لوگے تہا جنات و شیاطین اثرات کایاں۔ تو مولوی صاحب اگرے چار پنچ گونڈو قرآن وانوکاں، آہانا زورے کارے، منی لوگے تہا من شزار و عذاب تہا ہوں، جن منا نندگا نیلاں، قرآن بوان۔ قرآن اے واسطہ نہیں، قرآن پہ اے خاطرہ نہیں کہ تو آئی ءَ بزور چنڈ و صاف کاں، یک برزیں جاگاہ ایر کاں۔ قرآن صرف اے واسطہ نہیں کہ یکے تئی مال و دولت ءَ دزتا تو آئی دست سرا، آئی دستا قرآن سرا ایر کنے، صرف قسم و سوگند دیگے واسطہ نہیں۔ مسلماناں، اے اللہ کلام، اللہ یک میسجے، اللہ یک پیغامے، محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم امتا رب ذوالجلال خالق کائنات اے پیغام تا، اے میسج تا، اللہ تبارک و تعالی تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم آرا اے دنیا تہا زندگی گوازینگ طریقہ سوج دیگا۔ قرآن پہ عمل کنگ واسطہ ہے۔ بے شک آئی چارگ ہم ثواب ہے، آئی سینہ سرا دارگ ہم ثواب ہے۔ اور اے بابرکت ماہ رمضان پیداکے، آئی تعلق گو قرآن گو نہیں۔ قرآن چارگ ہم ثواب، سینہ سرا دارگ ہم ثواب، چکگ و چمانی سرا دارگ ہم ثواب، قرآن عزت و احترام کنگ ہم ثواب، قرآن مجید الفاظانی سمجھگ و وانگ سرا ہم ترا ثواب رسی، نہ سمجھے وانگائے ہم ترا ثواب رسی، وانگ نہ زانے دستا ایر کنے ترینانے ترا قرآن گونا اے محبت کنگا ہم ثواب رسی۔ لیکن قرآن در حقیقت یک انقلابی کتاب ہے۔ اگر آئی دلانی گوشا مردم گوش بداری، قرآن سمجھگے کوشش بکاں، قرآن علاقہ علاقہانی، ملک و ملکانی، مردمانی دلانی رخ اللہ کلام تبدیل کتگا۔ آہاں کہ قرآن را سمجھتا اور دلے گوشانی گونا گوش داشتا، رب ذوالجلال خالق کائنات آہانی زندگی نقشہ را چینج کتا۔ تاریخ پچ کنین بچارے، مشرکین مکہ عتبہ سرا نازا، آہانی تہا مشہوریں فصیح اللسان، چرپ زبان عتبہ نامی سرداریا، آہاں اے مشورہ کو، او عتبہ، ما محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم زبان بند کنگے ہرچی کہ کوشش کتا، آ مئے راہ نیایگائیں، قرآن تلاوتا بند نہ کنگائیں، قرآن تلاوتا یلہ نہ دیگائیں، چی بکنیں؟ عتبہ ہمیں گوشی کہ من محمد را زیر کناں۔ من محمد زبان العیاذ باللہ بند کناں، ہر طریقہ اختیار کتا۔ عتبہ تو چے کنے؟ شی یک راہ پش کپتا۔ لالچ، زر و کلدار، مال و دولت، بلاہ بلاہیں مردم، گندگا تو گندے، گندگا تو گندے تو گشے اللہ والا ہیں، بلے اے زر و کلدار بازینی جہلا واپینی، مجبور کا آہانا کہ آ اشی دیما سرا جہل بکا۔ اے بہترین ہتھیارے، بلے استعمال کے کا؟ عتبہ گوشی کہ اے فارمولہ من استعمال کناں، من استعمال کناں۔ درستی طریقہ اختیار کتگا، یکے راہ پش کپتا، لالچ۔ بچا زر، زمین، زن، اے بلاہیں چیزاں۔ مرچی دنیا مرت پہ ہمشانی پشتا۔ برات وتی براتا کشگائیں پہ ہمشانی پشتا۔ سیادی و وارثی ختم پہ ہمشی خاطرا۔ اے بلاہیں ہتھیارے۔ مردم ہمیں سمجھا کہ عتبہ نو کامیاب بی، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان ہمیشہ واسطہ بند کا۔ عتبہ در کے تو رو، مردم گلاں، شاداناں کہ ضرور بیگاہ وشیں حالے کہ اودا کہ رو تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم خدمت حاضر بی۔ اللہ پاکین و دریں پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم عتبہ گوشگا لگی، اے محمد تو چے لوٹے؟ تننگا تک اللہ پاکین و دریں پیغمبر محمد الرسول اللہ وتی زبان مبارکہ را نہ سرینتا، گپ نہ جتا، عتبہ فوراً گوشگا لگی، اگر تو مال و دولت لوٹے، مال و دولت انبار جنی تئی دیما، ما مال و دولت تئی قدمانی دیما دور دیں۔ اگر تو شہرت لوٹے، ما شہرت دیگا تیارے۔ اگر تو ادا ریاست تہا واجہ کاری لوٹے، ما واجہ کاری دیگا تیارے۔ اگر سور و سانگ لوٹے، یک شریں، مالداریں، خوبصورتیں خاندانی تہا تئی سور و سانگ کنگے واسطہ ہم تیارے۔ تاجدار دو عالم ہر گپے سرا ہمیں گوشگا ہیں کہ ما اشاں نہ لوٹاں، ما اشاں نہ لوٹاں۔ وہدے کہ تو اشاں نہ لوٹے، عتبہ گوشگا لگی، اے محمد، گڑا تئی سرا العیاذ باللہ سحر و جادو و جنات اثرات۔ ما تئی علاجا کنی، ہرچی کہ خرچہ کے خرچہ ما برداشت کنی۔ تاجدار دو عالم، سردار دو جہان، امام الانبیاء، امام الاتقیاء، محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمانی، اے عتبہ، تئی گپ مکمل بو۔ شو واجہ مکمل ہے، منا اجازت دے کہ ما بجناں۔ تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم، عتبہ ہمیں گوشے، واجہ اجازت ہے، تو چی گوشے؟ اللہ پاکین و در پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم رب کلام تلاوت شروع کا۔ قرآن اللہ کلام بی بی، تلاوت کنوک محمد الرسول اللہ بی بی، آئی سرا چہ پیما اثر نہ کا۔ اللہ رسول قرآن تلاوت کنگائیں، عتبہ دوئیں دستانا زمین سرا ایر کا، حیران و ششدریں گوش دارگائیں۔ تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم آیت سجدہ کے کیت، اللہ پاکین و در پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سجدہ تا کپیت، سرا چست کا۔ عتبہ، منی جواب ہمشی، تو اشکو، اشکو، نو چی گوشے، نو چی گوشے؟ اللہ قرآن وتی کار کو، اللہ قرآن کار کو لگت، تیر نشانہ سرا کپتا۔ عتبہ در کے سردار انتظاراں، واجہ کار قریش بلا بلائیں، ابو جہل، ابو لہب، اے بلا بلائیں سردار نشتگاں۔ عتبہ وشی حالی کاری، دور چی عتبہ گنداں، اے پاد کایاں۔ چاراں ہر یکے گوشگا لگی، ابا عتبہ شکل آ نہیں۔ عتبہ گوں آ شکل و صورتا کہ شتگا نوں آ نہیں۔ عتبہ بدل بوتا پیدا کی، نزدیکا کہ، ہاں عتبہ، وشیں حالا بدے بارے۔ شتگا مفتوح کنگا وت مفتوح بو۔ شتگا زیر کنگا وت زیر بو۔ شتگا غالب بوگا مغلوب بو۔ عتبہ حالا بدے۔ گوشی منی گپا گوش دارے۔ اے مردکارا کار مدارے۔ محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم متعلق۔ اشیا کار مدارے۔ اے کلامے کہ اشی زبانا ما اشکتا، اے انسانی کلامے نہیں، اے انسانی کلامے نہیں۔ بہرحال، قرآن مجید تہا اللہ تبارک و تعالی یک اثر ایر کتا، ہما اثر کہ 1400، 1500 سال ساری قرآن تہا بوتا، آ اثر اللہ کلام توکا مانے۔ بس دیر ہمشی کہ ما اللہ کلاما گو دلانی گوشاں گوش بداریں۔ انشاءاللہ اللہ تبارک و تعالی قرآن گوشدارگ برکتا رب ذوالجلال خالق کائنات مئے زندگیانی تہا انقلاب کاری، مئے زندگیانی رخا تبدیل کاں۔ اے شپے تہا تاجدار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمائیں، 15 شعبان شپے تہا، شب برات تہا رب ذوالجلال خالق کائنات بنی کلب پسانی پٹانی برابرا جہنمیاں چہ جہنما چی آزاد کا۔ بعضی فضیلت اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم بیان فرمائیں، لیکن اللہ پاکین و در پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمائیں، اے بابرکتیں شپ کہ اللہ رحمت متوجہ، رب وتی بندانی معافی و مغفرت اعلان کنگائیں، لیکن اے بابرکتیں شپے تہا ہم رب ذوالجلال خالق کائنات را لہتے بندہ اللہ رحمتاں چی محروم با۔ لہتے بندہ آنی بدقسمتی، بدنصیبی گوشے، یا آہانی زندگی لیبی گوشے۔ لہتے انچیں بندہ کہ اے بابرکتیں شپا ہم آ اللہ رحمتاں چی محروم۔ آ کجام آ؟ اولی ہمائی کہ اللہ ذات گونا یکے را شریک بکن، مشرک بہ بی، شرک بکن۔ اللہ تبارک و تعالی نزدیکا ناپسندیدہ ترین عمل شرک ہے۔ ان اللہ یغفر لمن یشاء، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ تبارک و تعالی مشرک بخششا نہ کن۔ اور اشیا چہ علاوہ ہر کسا بلوٹی رب ذوالجلال معاف کن۔ اے شپے تہا یکے مشرکے کہ آ اے شپے رحمتاں چہ محروم بی۔ اور دومی تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم فرمائیں، کینہ پرور، ہما کہ دلے تہا جشگائیں، حسد کنگائیں، کینہ دلے توکا حسدی ما، بغضی ما، آ اے شپے تہا اللہ رحمتاں چہ محروم بی۔ اور یکے اللہ پاکین و دریں پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمائیں، مات و پتے نافرمان۔ آ کہ مات و پتار دل رنج کن، آ کہ مات و پتارا تکلیف داں، آ کہ مات و پتانی گپا نہ زوری، اللہ پاکین و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمائیں، اللہ رضا مات و پت رضا ءِ تہا ایں۔ مروچی چک و اولاد معاشرہ تہا ما گندگائیں، لہتے چک و اولاد مات و پتانی گونا ہما رویہ اختیار کا کہ کافر مسلماناں گوں کافراں نہ کتا، کافراں گوں مسلماناں ہم نہ کتا۔ مات و پتاں گوں ہما سلوک، ہما مات کہ بیچارہ سکی و سوری و تکلیف و پریشانی مشکلاتاں آئی اے حدا سر کتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، یک مردمے کہ اللہ رحمتاں چہ اے شپا ہم محروم بی، آ مات و پتے نافرمانے۔ اور دگہ یکے تاجدار دو عالم محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمائیں، ہما مردم ہم اے شپا اللہ رحمتاں چہ محروم بی کہ آئی شلوار پادگ چہ گوپیا چہ تکبر وجہا جہل بی۔ تکبر وجہ، غرور وجہ، آئی شلوار پادگ جہلیں۔ اے عظیمیں بابرکتیں مبارکیں شپیں۔ ما بچاریں، مبادا چو مبی، اللہ تبارک و تعالی حفاظت بفرمائنی۔ اگر اے مردم کہ اللہ پاکین و دریں پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آہانی متعلق اے وعید بیان فرمائنتگاں، چو مبی کہ مئے نام ہماہانی توکا مان بی۔ اگر کسی نام آ لسٹ تہا مانی، اللہ حفاظت بفرمائنی۔ اگر کسی نام ما اے بابرکتیں مبارکیں شپا رب بارگاہا، اللہ دربارا سر پہ سجود بی بی، فریاد آہ و زاری بکا، مثال مننگو تئی دیما ہا، اللہ تبارک و تعالی چونی بلاہ بلاہیں گناہگاریں بندہانی گناہ اللہ تبارک و تعالی منٹ و سیکنڈانی تہا رب ذوالجلال خالق کائناتا معاف کتگا۔ اللہ دربارا بیائیں، رب رحمتانی امیدا بزوریں۔ ہما بندہ کہ آہاں وتی زندگی روچ و شپ شراب نشہ تہا گوازینتگ، تاجدار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم اے وعید تہا آہانی نام ہم بیان فرمائتا۔ اگر اللہ چشیں بندہ اس رب دربارا بے سر بہ سجود بکا، آ سر بہ سجود بی بی، اللہ دربارا آہ و زاری و فریاد بکا، ساریا چی اللہ کرا اے فریاد بکا، یا اللہ، منا اے ماہ رمضان المبارک بابرکتیں عظمت والائیں روچ و شپانا نصیب بکا۔ اور ما اللہ قرآن سینہ سرا بداریں، اللہ لوگا آباد بکنیں، مصلح لوگے تہا تالان بکنیں، مسیت تہا بیائیں، اللہ دربارا سر بہ سجود ببیں، وتی گریبانا چمشانکے بدین و بچاریں اور اللہ کرا فریاد بکنیں، یا اللہ، ما عاجزیں، ما ناتوانیں، ما کمزوریں بندیں، اے رب ذوالجلال، اے خالق کائنات، تئی اے شپانی تہا کہ رحمتانی ہور گوارا، اے اللہ، مارا رحمتاں چی محروم مکا، اے اللہ، مئے نامہ اعمال تہا ہر قسمے کہ گناہے ما، اے اللہ، تئی رحمت سک وسیعاں، تئی رحمت سک بازاں۔ اے اللہ، ما وتی گناہانی سرا شرمندہ ایں، تئی دربارا اتکگیں۔ یا اللہ، مئے درستیں گناہانا معاف بکاں۔ آ غفور و رحیم ذاتیں۔ پوریں سال چونیں اللہ مغفرت اور بخشش ہر وقتا جاری آں، بلے اے خاصیں روچاں کہ اللہ مقرر کتگاں، اے روچانی رحمت و برکتاں چہ وتارا محروم مکنیں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا درستیں مسلمانانا ہر وقتا نیکیں اعمال کنگ توفیق بداں۔ اللہ تبارک و تعالی ہر قسم گناہاں چی، دستانی گناہ، پادانی گناہ، چمانی گناہ، گوشانی گناہ، خیالات گناہ، دلانی گناہ، اللہ تبارک و تعالی ہر اعضائے گناہاں چی مئے حفاظت بفرمائنی، ہر قسم گناہاں چی مئے حفاظت بفرمائنی۔ اور رب ذوالجلال خالق کائنات مئے تعلقاں گوں مساجداں۔